کدی یاد غریب دی آ جاوی، لڳا آویں قبرستان۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ دوستو، اڄ دی ویڈیو کرݨ اساں شروع۔ تے جنہیں دوستاں ساݙا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنسو، نال کمنٹ کریسو۔ اڄ تہاکوں کرویندے پئے سے چک ننگر دا وزٹ، منشی منصور، منیر لغاری کوئٹہ، صدام شکلانی۔ تے اڄ تہاکوں ننگر دا ݙکھیندے سے خوبصورت ماحول، چوٹی بالا دی خوبصورت وادی چک ننگر۔ آؤ ساݙے نال تساں وی انجوائے کرو تے ݙیکھو وی سہی نال۔ ہن یو میندیاں آوݨ یا چلو پی کھاوݨ آ نکلیں۔ ہو پتہ کر آوے کوئی، ہو نکھڑے سڄݨ دا، شالا خیر ہوسے یا نہیں کݙاݨ دا، پتہ کر آوے کوئی، ہو نکھڑے سڄݨ دا، شالا خیر ہوسے یا نہیں کݙاݨ دا، پتہ کر آوے کوئی۔ کل میل ہا، میل چ رونق ہئی، ہک توں نہ ہاویں میل دے وچ۔ ہر پاسوں جھمراں تاڑیاں ہن، کہیں ٻدھے بوچھݨ چیل دے وچ۔ کہیں پنج ہکوائے، کہیں 10 ہکوائے، اساں سر ہکوائے تیݙی ویل they وچ۔ ہک اشتر قیدی میں نہ ہم، کئی قیدی ہن تیݙی جیل دے وچ۔ پتہ کر آوے کوئی نکھڑے سڄݨ دا۔ دل آہدے رواں، جڳ کوں رواواں، دل آہدے رواں، جی کر چھوڑی۔ ہو الا، دل آہدے رواں، جڳ کوں رواواں، کوئی بھیتی کائنی، کیکوں سݨاواں، کوئی بھیتی کائنی، کیکوں سݨاواں۔ اکھیں بݨ بدل ڳن، کھڑا مینہ کݨ دا، شالا خیر ہوویسے یا نہیں کݙاݨ دا، پتہ کر آوے کوئی۔ اساں ہݨ لائیو چلدی پئی ہے، ہک ادھ ٻیا سݨائی ونڄ، میں ہݨ چلا چھوڑی ہے۔ اچھا۔ ہاں۔ حاضر سائیں۔ اوں اپݨا آکھیا، او نہیں رادھا تیݙی تار جوار دا ٻہوں پچھدے۔ واہ۔ جیڑھی ہر کہیں دی البیلی اے، تیݙی سس مردار دا ٻہوں پچھدے۔ تیݙے کول ہمسائیں کوں دھوئیں ݙیندے، ایویں چار چودھار دا ٻہوں پچھدے۔ جئیں چھیکڑ تئیں پیا ساتھ ݙتے، تیݙے عبرت چھوار دا ٻہوں پچھدے۔ میݙی سال دی لسی تھی پوسی، جے تھی سڳدی میݙو جھوٹا پٹ۔ واہ۔ ٻئے 50، 25 ݙیندے ہن، میں ݙیساں 60، میݙو جھوٹا پٹ۔ نہ در تیݙے کری آواں کٹھ، میݙو جھوٹا پٹ۔ ایں مرض دے عبرت ڄاݨدا ہئیں، ہوندن پہر اٹھ، میݙو جھوٹا پٹ۔ میݙی پھوہ دا پھوکا ایں نکھتے ڳئی، ہر شے بھل ہک جھٹکے وچ۔ واہ۔ میݙے سر تے مینہ ہا ݙانگیں دا، سر بھیڑ کٹھونے مٹکے وچ۔ نہ لوٹے کوں کوئی وارا ہا۔